لاڳ ڍرڪڻ ڪري، رڇ، بنڊ، تون روزو ناهي رکيو ڪري؟ طبيعت صحيح ناهي، نه ته مان روزا ناهيان گسائيندي. ڇا ٿيو آ توهاري طبيعت کي ڪري؟ اهي بهانن تي آن ڪري. تون ٽي ويلي تي ڊرگڙ ٿي کائين ڪري ته پوء بک ته لڳندئي نه ڪري. تون ڀلا مان وارا زنب ڳڻڻ آئي آن ڇا؟ مان پنهنجي شيمپو کان پنڌ پئي آهيان ڪري. منهنجو شيمپو گم ٿي ويو آ ڪري. پوء ڇا ڪيان مان؟ مان کي توتي شڪ آ ڪري. بلي شيمپو به ٿي ڀلو مان هن معتبر جو شيمپو ٿي چورايان. جي تون منهنجو شيمپو نه ڏٺو آ ڪري ته مان کي اهو ٻڌاء توکي ڪيئن خبر پئي ته منهنجو شيمپو ڀلو ناهي ڪري ها؟ تنهنجو شيمپو ۽ ڀلو کوڙو ئي نٿو لڳي. مان کي ميرن ڪپڙن ۾ ڏسي مان تي ٺٺول نه ڪيو ڪري. مان وڏي ڪم جي چيز آهيان ڪري. مان جي جيئري ۾ توهان جو قدر نه ٿئي ڪري پر منهنجي موئي تي پکي پکڙ جانور به روئيندا ڪري. ڏسجانء ڪري. وڏي رهائي ٿي ماڻهو روئيندا هن جي مرڻ تي. ماڻهو بيزار ٿي رت ڪيو ٿي ماڻهن کي هو چون ٿا اڄ مري ته سڀاڻي اسان شڪراني جا نفل پڙهون. چڱو جي ماڻهو رنا ته پوء ڇا تعدي ڪيانء ڪري؟ تون ته مري ويندينء، تعدي ڪيئن ڪندينء؟ اها ئي ته ڳالهه ماري ٿي نه ڪري، هاڻي ڇا ڪيان ڪري؟ هاڻي تون هڪڙو ڪم ڪر، تون ٺنڀ هڻي سمهي پئو، مان رنن کي چوان ٿي ته ادي گذاري وئي آ ڀرڳڙي، ڏس ته رنا ڪهڙا حوال ٿيون ڪن. مان توکي ائين سمجهندي هيم ڪري، پر تون ته وڏي رهزن رنئين ڪري. چڱو ڀلا اڄ مان ايڪٽنگ ٿي ڪيان ڪري مرڻ جي ڪري، تون ماڻهن کي ٻڌائي ها ڪري. هاڻي اڄ ته ڏسون ته ڪيئن ٿو تماشو ٿئي ڪري. تون مون کي نه ڏٺو آ نه ڪري منهنجي ايڪٽنگ ڏسجانء ڪري پوء تون ٻڌائجانء ڪري اوڪي گو ڊائو ڪري. حالي تون هتي ويهه ساهه نه منجهاء مان جيئن ئي ويجهي پڄندس نه پري کان پار ڪڍندي ايندس تون سمجهي وڃجانء ته مان پهچڻ واري آهيان پوء تون اهو کيل شروع ڪجانء صحيح آ. ڪيئن ٿا چون ته ملڪ ۾ غربت وڌي وئي آ رنا ته وڃن ٿيون وڌنديون مار پئي ڪلينڊر کي. سڀ ڳولهي ڳولهي چونڊي مان سان بنڊ ويهاريائين. سنهڙيون سنهڙيون وري پوئين سيٽ تي ويٺيون. چيومان، مائي منهنجا پاسا ٿا وٺجن پيا. هڪڙي بنڊ هتو ٿلهي کڻي وري پوئتي ويهاريو ۽ سنهڙي کي اڳتي ڪيو. نه، اسان پاڻ ۾ گڏ ويهنديونسي. وڏو توهان کي فائدو پيو ملي. انهن کي ڇا آهي نڀاڳين کي. پاسا ته اسان جا ويا. هيڏو به مم ويٺي آهي، هوڏو به مم ويٺي آهي، مان وچ ۾ هيئن ڪري ويٺي آهيان. توبه ۽ مان ته جڏهن ويهان ٿي رنن جي ٻارن جا ٻرڙاٽ آهن. هيڏو روڊ جا آواز، وري ٻارن جي رڙ مٿو رڙ ٿي پئي پئي. جوڙو آندوئي؟ هائو وٺي آئي آهيان. ٻه منٽ ڇڏ ته ساهه پٽيان. ڪهڙي رنگ جو آ؟ ناسي آ، ٿورو سائي تي هڻي ٿو. اهو ڪهڙو ناسي آ جيڪو سائي تي به هڻي ٿو. هاڻي مان کان صبر ڪونه ٿيندوئي، مان کي ڏيکار. ڪلهي ۾ آما ڪڍ. چاچي معشوقا، ادي موران. نڀاڳي مرڻ جو سڏ ڏيڻ وئي آ ڪري ڪن شادي جو سڏ ڏيڻ وئي آ ڪري ايڏي دير ڪري ڇڏي ٿي ڪري. وڌي وڃڻ جي وهي نه هسي. لڳي ٿو اچي آهن ڪري مر ڀرڳڻ مر ڪري. وڌي وڃڻ جي وهي نه هس او منهنجي سادڙي ڀرڳڻي توکي ادي چوان امي چوان توکي ڇا ٿي ويو اچانڪ ادي رات به مان ڏي آئي هئي ٻوڙ وٺڻ مان ٻٽالن جو ٻوڙ ڏنو آ اهو وڃي کاڌو اٿئي چڱي ڀلي الائي ڪهڙي ڪاريهر هن کي هنيو آ الائي ڪاٿو جي نظر لڳي ويس. چڱو جو ويچاري پنهنجي مهل سان جان ڇڏائي وئي. اها ڪهڙي زندگاني آ. پن جو ٽڪر پئي کائي ويچاري. مڙس اهو هو مڙدار، ڪنهن جيئرن ۾ نه مئلن ۾. چاچي معشوقان ڪري، تون شڪر ٿي ڪرين ته مان هلي پئي آهيان ڪري. ماڻهو ٿورو روئيندو آ ڪري. گهڙي نه توکي ڪجهه نٿو ڇي سگهي. اٿ راس کلي اٿ ڳالهاء مان سان اٿ ته سهي. او بڇڙي منهنجا 12 هزار مان کان اڌارا وٺي وئي آ اهي ته مان کي واپس ڪر پوء تون ڀلي مر. موران تون وڏي حرامزادي آ ڪري ڪڏهن ڏنا آهن تون مان کي 12 هزار ڪري موهي تي ڪوڙو ڪري ڪتي ڪري. مان کي چوندي هئي ويچاري چاچي مان مري وينديس. مان وري چوان مان چيو اهڙيون ڳالهيون ته نه ڪر ڀرڳڻي، اڳي مان ڏکايل آهيان، ڇاڪان ٿي مان کي وڌيڪ ڏک ڏين. مان کي چئي وئي هئي، چاچي مان مري وڃانء مانجو اهو دين تو تي آهي، مانجي صندوق ڪنهن کي کولڻ نه ڏجانء. اهو سامان توکي مان ڏئي ٿي وڃان. ويچاري ڀلي مائي هئي. ڀلي نه ڀلي، چور ڍٽي هئي، جيڪا چڱي شيء ڏسندي هئي هڻندي هئي ور ۾. ادي هاڻي هو گذاري وئي آ، اسان جو منهن به اوڏهين آ. بس هاڻي ويچاري کي معاف ڪيو ته اڳتي سڻائي ٿيس. معاف نه معاف ٿي ڪيانس، مان شڪي حساب وٺنديسانس، هر شيء جو حساب وٺنديسانس، قيامت ۾ دڳ جهلي بيهنديمانس. چري هئي ته ڇا هو؟ چري هجي تون ڪري، ايڏي تنهنجو ڪهڙو مان حساب رهيل آ ڪري، 12 هزار مان توکان ڪڏهن ورتا آهن ڪري، ڪوڙي ڪستيزن ڪري، هي ته شڪر آ جو مان جيئري آهيان ڪري، جي مان مري وڃان ها سچ ۾ ڪري، تون ته مان کي الزام هڻي ڪري بدنام ڪرين ها نه ڪري. تون مري نه وئين ها، تون ناٽڪ ٿي ڪرين. هي ته مان ناٽڪ ڪيو آ ڪري، پر توهان ته مون کي اصلي رنگ ڏيکاريا آهن نه ڪري، مان ڪڏهن چيو توکي ته تون صندوق کڻ ڪري، ها؟ مڙئي ڀوڳ پئي ڪيائين، چري، عقل ئي نٿي ڇا صفا. سڄي زندگي ته ڀوڳ سمجهيو ڪري، مذاق اڏاريو ڪري، پر اڄ مرڻ مهل ته ڀوڳ نه ڪيو آ نه ڪري، ڪوڙا ڳوڙها ئي ڳاڙيو آ ڪري، منهنجو ڀرم رهجي وڃي آ ڪري. مان سوچيندي هيم ته مان جڏهن مرندم ته ماڻهو روئيندا ڪري، چوندا کلائيندي هئي ڪري، ڪيڏي ڀلي هوندي هئي ڪري. ڪڏهن ڪنهن سان برو نه سوچيندي هئي ڪري پر توهان توهان مان کي اڄ ايڏو ڏک ڏئي ڇڏيو آ ڪري جو مان چاهيان به ته وساري نه سگهندم ڪري خبر باقي به آهي ته مان سادي آهيان ڪري پر مان ڇا ٿي ڪري سگهان ڪري مان کي ته الله سائين ائين ٺاهيو آهي نه ڪري مان چوان ته چوان ته الله اڳي ڪري نه جي مان کي اهڙو ٺاهيو آهي ڪري تان ته مان کي نه ٺاهيو آهي جي مان پاڻ کي پاڻ ته نه ٺاهيو آهي ڪري منهنجي دل ٽوڙي ڇڏي اٿو ڪري. نه آندي ڪاٿي. شونگر نڀاڳي ڇڏي ته ماڻهو روزا رکي نه. ها وڇڙا خوش ٿي. سان جو حوال ڏي. مان واري وڇير به ستي پئي هوندي. ها اٿندي آ آسرن سان. ها ڪونر روئي ڏيندي آهيان ني. روزا سڀ رکندي ٿي سڀ. ها روزا نه گسائيندي آ. ها افطاري ته ڪندي آ. ڇو افطاري نه ڪيان ڇو ڪافر سمجهو ٿي ڇا؟ اسان وٽ مولوي صاحب چوندو آ ته افطاري ڪرڻ جو وڌ ۾ وڌ ثواب آ. ها هي باقي ملان ڇو چريا آهن جو اڳيون جيڪو ايترو رکي ويٺا هوندا آهن طعام. ها نه ادي ثواب آ ڪانه ڇا ته اهو ثواب ڇڙي رمضان ۾ ٿو ملي سگهي نه ٻيا ثواب نماز تون ڪهڙي به مهيني ۾ پڙهين ٿي اهو ثواب ملي ٿو پر هي جيڪو افطاري وارو ثواب آ اهو ته صرف معنيٰ هن ۾ رمضان شريف ۾ آ نه. ها نه نه هر شيء جو چون ٿا الڳ ثواب آ معنيٰ ڪيلو کڻ ان کي ڏسڻ جو به ثواب آ کارڪ وري شربت جا ڍڪ ها نه ادي بس هاڻي ٻيا ثواب ته نٿي کٽي سگهان اهو ته هاڻي پنهنجي هٿ آ تون ڏي حوالو نه مان ته خبر ٿي ڇا ڪندي آن. هي ڇوڪر ستو ٺاهيندي آهي افطاري مان کان ته اٿڻ پڄندو ئي ناهي. شايد ته منجهند جو ڊراما ٿي ڏسان نه ٽي وي تي پوء ٿڪجي ٿي پوان. ها پوء ليٽي پوندي آهيان افطاري مهل بس اٿي ۽ ويهندي آهيان گڏ. ها پوء ٿورو ٿورو کڻندي آهيان هر شيء ۾ مان چيو ثباب کان کڻان. ها فروٽ چاٽ ٿي وئي شربت ٿي ويو. ها پڪوڙو به ٿورو گهڻو معنيٰ ڪندي آهيان مرچائي الڳ ٽڪي الڳ اهو هو جيڪو بصرن وارو ناهي مونکي وڻندو ٿي ڏاڍو ها اهو به کڻندي آهيان سمبوسو ته وري معنيٰ الڳ ڌار رکندا آهن ته ان مان به هڪڙو معنيٰ کڻندي آهيان نه ها ها ٻيو تون ٻڌاء شولا ڌولا ڪرين ٿي نٿي ڪرين ڪڏهن نه افطاري ڪرائي منجهه ئي نه ته ها موڪليان هن ڏي به نه نه پڪي ٿي وئي آن. ماڏي ڪو ماڻهو ناهي کڻي اچڻ وارو نه ته مان توکي ڍرو هڻايان. الله مولوي به در کڙڪائي ويچارو وٺي ويندو آ مسيت جي ماني. همين تو اپنو ني لوٽا، غيرون مين ڪهان دم ٿا ڪري. هماري ڪشتي وهان ڊوبي، جهان پاني ڪم ٿا ڪري. ڪن کي ڪن جي منو کي ماني جي، وري ڪاٿي ڪشتي ڊٻي آ تواري. دل ٽٽي آ ڪري، ڪو ڏس پڌ ته ڏي ته ڪاٿي جڙندي ڪري. پرو موچي ويهندو ٿي بازار ۾ سنهي مهانڊن سان، انهي سان وڃي رابطو ڪر. دل هئي جتي ٿورئي هئي جو موچي ڳڍي ٿو ڪري. دل جو تارون کڻائي ڪا دائي ڏس، صحيح ٿي ويندئي. دل ٻار ٿورئي آ جو تارون کڻايانس ڪري. ڀلا سلائي واري مائي ڏي کڻي وڃيس. آهن به لٽا نه ڪري جو درزي سبي ڏيندو ڪري. پوء تون ئي ٻڌاء ڀلا دل ڪيئن جڙندي. دل نه جڙندي ڪري. بس هاڻي پاڻ کي آٿت ڏبي ڪري ۽ چئبو ڪري. دل تون غم نه ڪري هت ائين ٿيندو آ ڪري. دل تون غم نه ڪري هت ائين ٿيندو آ ڪري. اڪثر ڌوڪو وو پيارو ماڻهو ڏيندو آ ڪري. تون ته وڏي سياڻي آن پوء تون مان کان ڇا ڪان ٿي پڇا ڪرين. ڊاڪٽر به پنهنجو علاج پاڻ ٿوري ڪندا آهن ڪري. مان ته وري به ڀرڳڙ آهيان ڪري. مان اداس هوندم ڪري ته وري مان کي ٻيا آٿت ڏيندا ڪري. اداس ڇو آن خير ته آهي. حال ڀرڳڙي جو پڇو ڇا ٿا ڪري. حال ڀرڳڙي جو پڇو ڇا ٿا ڪري. اڄ مڙئي سور ڪو سوايو آ ڪري. خبر ته پوي سور سوايو آهي ڇو؟ توسان ڪوڙ نه هڻندم ڪري. اصل ۾ مان ۽ سڪي معنيٰ بحث ڪيو ڪري. مان چيومانس ڪري مانجي وڏي راهه اها ڪري. مان جڏهن مرندم نه ڪري پکي پکڙ مرون جانور سڀ روئيندا ڪري. هن چيو ته ماڻهو خوش ٿيندا ڪري. پوء مان ڪيو مرڻ جو ناٽڪ ڪري. جڏهن جو رن آيو ڪري ته ڪا شڪر پئي پڙهي ڪري، ڪا چئي پئي ته مانجي قرضائڻي ڪري، چڱو جو مري وئي ڪري. اهو ڏک مون کي اڌر ۾ کائي ويو آ ڪري. توبهه ملڪ کي بک وٺي وئي آ. رنو ڪو به نه. نه. خير آ دل نه لاهه. تون ڇڙي مر. انشاء الله هي توسان زائفاڻي سينڌ آ. اهڙو روئيندس اهڙو روئيندس جو ماڻهو فريشان ٿيندا ته هن سان ڪهڙي چڱائي ڪري وئي آ جو هي ٻرڙاٽ ٿي ڪري. الله ڪري thank you ڊبي ڪري الله تون ڀلي آ ڪري هڪڙي تون ئي مانجي سڄڻ آ ڪري باقي ته هتي پورو منافقن جو ٽولو آ ڪري.